بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 24می موضوع انت بعنوان افلاس الشیطان۔ شیطان کنگال انت۔ ماہ رمضان ءِ تہا عزیزان محترم شیطان کنگال انت۔ دنیا ءِ تہا انسان آزمائشانی شکار انت اور اے دنیا ءِ سنت انت، بدلی نبی۔ ہر یک انسانے اے دنیا ءِ تہا آزمائینگ بی۔ اور غرض ہمشی کہ زانگ بہ بی کہ مومن کئے انت و منافق کئے انت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ولنبلونکم حتی نعلم المجاہدین منکم والصابرین ونبلو اخبارکم۔ و ہمے وڑا انسان دنیا ءِ تہا آزمائینگ بی تاکہ زانگ بہ بی کہ راستیں انسان کئے انت و دروگ بند کئے انت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ولقد فتنا الذین من قبلہم فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین۔ اور ہمے آزمائش پیش داراں، ہمے آزمائشانی وجہ چہ زانگ بی کہ اہل حق کئے انت و اہل باطل کئے انت۔ و ہمے وڑا اے آزمائش انسانانا پیش دارنت کہ دنیا پرستیں مردم کئے انت و آخرت ءِ طلبگار و آخرت ءِ مردم کئے انت کہ آیانی فکر و آیانی سوچ آخرت انت۔ عظیم تریں آزمائش دنیا ءِ تہا انسان واسطہ شیطان انت۔ اور ای وجہ چی انت کہ عظیم تریں ابتلا ہمیش انت؟ پرچا کہ شیطان آئی ءِ دشمن انت، آئی ءِ ظاہری دشمن، آئی سنگت نہ انت، اور آئی ءِ عداوت انسان واسطہ ظاہر انت۔ انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا انما یدعو حزبہ لیکونوا من اصحاب السعیر۔ و ہمے وڑا پرچا کہ ملعون شیطان اللہ ءِ گورا دعا لوٹتا کہ یا رب العالمین منا دا قیامت ءَ دا مہلت بدے، منا دا قیامت ءَ دا وہد بدے تاکہ ما اے انسانانا گمراہ بکناں۔ اور اللہ تبارک و تعالی آئی ءِ اے دعا قبول کتگ۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، قال رب فانظرنی الی یوم یبعثون قال فانک من المنظرین الی یوم الوقت المعلوم۔ و ہمے وڑا یک سببے ہمشی کہ شیطان انسان ءِ قرین انت، دائما انسان ءِ گوما انت۔ انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، قال قرینہ ربنا ما اطغیتہ ولکن کان فی ضلال بعید۔ و ہمے وڑا یک سببے ہمشی کہ آ انسان ءِ واسطہ ہمک راہ ءَ نشتگ، دیما چی ہوں اتکت کن، پشتا چی کہ، راست نیمگا چی کہ، چپ نیمگا چی کہ، شیطان چی گوشی؟ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، لأقعدن لهم صراطک المستقیم۔ و دگہ آیت ءَ رب العالمین ارشاد فرمائنی، ثم لآتینهم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین۔ و دائما شما گندے کہ انسان ءَ اذیت داں، سوان انسان ہاگا انت یا کہ نواب انت۔ 10 طریقیاں شیطان انسان ءَ گمراہ کنت۔ شیطان وہدے کہ لوٹی یک انسانی ءَ گمراہ کنت، آ 10 طریقہ استعمال کن۔ اے دہیں طریقہ ءَ بزانے اور اشاں چہ پہریز بکنے۔ اولی ہمشی کہ آ باطل ءَ تئی واسطہ وش کنت۔ دومی ہمشی کہ آ نیکی عمل ءِ سرا گران کنت۔ تو گوشے من رندا اے کارا کناں، رندا اے کارا نہ، رندا اے عملا کننت، رندا قرآن پاک ءِ تلاوتا کناں، نپلی روچگ ما زمستانا داراں، دعا ما رندا لوٹاں، صدقہ خیرات ما رندا دیاں۔ اے شیطان ءِ بہرحال اے نیکیں صالح عمل ءِ سرا گرانی کتگاں۔ تو پہریز بکن انسان۔ علماء کرام گوشاں، انگا تئی واسطہ خیر ءِ دروازگے پچ بی، معنی کہ آخرت ءِ دروازگے پچ بی، دیما بکن، تو نزانے کدی دروازگ بند بی۔ و سیمی طریقہ شیطان ءِ ہمشی کہ انسان ءَ گمراہ کنت، نیکی ءِ دیما کہ اوشتی، ترا نیلی تو نیکیں کارا بکنے۔ چارمی طریقہ یہ ہمشی کہ آ تئی نیکی ءَ خراب کنت۔ تو انگا یک نیکیں کارے کنے، آ تئی نیکی ءَ خراب کنت۔ اما ترا گوشی کہ ریاکاری بکن، مردماں پیش بدار، یا کہ اناں تو ہمے عبادت ءَ کنگا ئے، ہمے عبادت تہا کہ ہمے تئی عبادت ءَ فاسد کنت۔ پنچمی طریقہ انسان ءِ گمراہ کنگے کہ شیطان ایشی ءَ اختیار کنت، انسان ءَ انچیں چیزانی تہا مشغول کنت کہ ایشی ءَ چہ دگہ شتریں عملے است۔ ششمی طریقہ ترا مباحاتانی تہا مشغول کنت۔ لہتے چیزاں مباح ہاں، حرام نہ ہاں، بلے تو باید دگہ کہ عبادتے بکن، دگہ نیکیں صالح عملے بکن۔ ترا گوشی اناں تو اے مباح تہا مشغول بہ بی، تاکہ تو نیکیں صالح عمل مکن، انسان پہریز بکن۔ ششمی طریقہ ہمیش انت۔ ہفتمی طریقہ، گناہ ءَ تئی دیما وش کنت۔ گوشی اے کسانیں ارزانکیں گناہ، ایشی ءَ بکن، کسانیں گناہے، ایشی ءَ مسئلہ نہ انت۔ اے بہرحال ہفتمی طریقہ ءَ۔ ہشتمی ہمشیں وہدے کہ تو انگا کسانیں گناہانی ارتکاب گو کثرت گوما، آنی پد رندا ترا بلاہیں کبیریں گناہانی دعوت ءَ داں۔ اے ہشتمی گا۔ نومی ہمشیں کہ ترا بدعتاں تہا چگل دنت، انسان پدا بدعتاں تہا گرفتار بی، نعوذ باللہ من ذلک۔ دہمی اور آخری ہمشی کہ انسان آ ترا شرک تہا دور دنت، نعوذ باللہ من ذلک۔ اے مستریں گناہ انت، عظیم تریں گناہ دنیا تہا ہمیشی کہ انسان اللہ گوما شرک بکن سبحانہ و تعالی۔ تو دنیا تہا توبہ کو و جوڑ انت، لیکن انسان انگا شرک سرا وفات بی، شرک اکبر گا، آیا توبہ نہ کتا، قیامت روچا رب العالمین آیا معاف نہ کن۔ اور آئی جاگہ ٹکانہ دوزہ انت، والعیاذ باللہ۔ اے بہرحال دہیں طریقہ ہیں کہ شیطان اے طریقہ اختیار کن، انسان گمراہ کن۔ لہذا اللہ تبارک و تعالی شیطان بازیں عقاب و عقوبہ داتگ۔ اولی ہمشی کہ رب العالمین جنت چی کشے، دومی ہمشی کہ رب العالمین چا آسمان چی نازل کو، آسمان چی ایر گپتی۔ اللہ تبارک و تعالی قربا چی محروم بیت، رب العالمین جوارا چی محروم بیت، فرشتہ کرامانی صحبتا چی محروم بیت۔ تمام خلق، اے تمام مخلوق آئی ناپسند کن۔ اللہ تبارک و تعالی توبہ شیطان سرا حرام کتگ۔ نیکیں صالحیں عمل شیطان سرا حرام انت، جنت شیطان سرا حرام انت، آئی دائمی اور ابدی جاگہ دوزہ انت، والعیاذ باللہ۔ نی یک انسانے جست کن کہ ما چتو پہریزگی اختیار بکناں اے شیطانا چی؟ ہر یک انسانے لوٹی کہ آ اللہ حفظ و امان تہا داخل بہ بی اور شیطان شر و شروراں چی محفوظ بہ بی، آ اے پنچیں عملاں سرا عمل بکن۔ اعمال سک باز انت، لیکن ما خلاصہ گما فقط ہمیں پنچیناں ذکرہ کنیں۔ اولی ہمشی کہ قرآن پاک تلاوت، قرآن پاک تلاوتا بکن اور آئی سرا عمل بکن۔ دومی ہمشی کہ تو دائماً اللہ ذکرہ بکن، سبحانہ رب العالمین ذکر دائماً مطلوب انت۔ تو نشتگے اللہ ذکرہ بکن، تو اشتاتگے اللہ ذکرہ بکن، تو لیٹتگے اللہ ذکرہ بکن، تو ڈیوٹیا روگائے اللہ ذکرہ بکن، تو بازارائے اللہ ذکرہ بکن، تو مسیت تہائے اللہ ذکرہ بکن، تو لوگ تہائے اللہ ذکرہ بکن۔ دائماً اللہ تبارک و تعالی ذکر انسان تی زبان سرا بہ بی۔ دومی سبب ہمشی۔ سیمی سبب انسان دل سلامتی، انسان دل سلامتی دلی بہ بی، اور ہرچ کارے و ہرچ عملے کہ آ تی دلا بیمار کنت، خاص کر ہمیں دلانی جو بیماریاں، مفسدات القلوب، اشاں چو ترا دیر بدار، تی دل سلامت بہ بی۔ و چارمی ہمشی کہ انسان صبر بکن، اللہ تبارک و تعالی ما شما دوستانا صبر توفیق بدیات، آمین رب العالمین۔ و پنچمی ہمشی کہ یقین، اللہ سرا یقین سبحانہ و تعالی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا یقین، اللہ نازل کتگیں وحی سرا یقین، قرآن و سنت سرا یقین۔ اے پنچیں سبباں انسانی اختیار بکنت، اشان سرا عمل بکن، ان شاء اللہ العزیز آ اللہ تبارک و تعالی حفظ و امان تہا بیت و شیطان شر و شروراں چی محفوظ بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.